जैसा कि नाज़रीन, जुनैद सफ्तर की शादी में मरियम औरंगज़ेब का शानदार डांस। मरियम औरंगज़ेब ने दुल्हन को भी पीछे छोड़ दिया। मियां साहब ने नोटों की बारिश कर दी। शादी में मौजूद तमाम लोग हैरान। आइए पर ये शादी की वीडियो देखें, फिर इस पर तफसील से बात करते हैं। अच्छा, कौन कौन सी लिस्ट है जो कि आपको भेजी गई है? अरे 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 माही आवेगा मैं फुला नल धरती से क्या जावांगी। बात है, माही आवेगा ते फुला नल तरतीब सजावांगी। अच्छा जी। चलांगी बखियां। क्या बात है। आगे कौन सा था, कौन कौन से? आगे बहारो फुल बरसाओ। ਸੁਣ ਲਿਆ ਜੀ। ਤੇ ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਵੀ ਮੇਰੇ ਇਹ ਗਾਣੇ ਨੇ ਸਾਨੂੰ ਨਹਿਰ ਵਾਲੇ ਪੁਲ ਤੇ ਬੁਲਾ ਕੇ ਮੇਰੇ ਹੱਥੋਂ ਮੇ ਚੂੜੀਆਂ, ਇਹ ਵਾਲੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਸੂਰਤ-ਏ-ਹਾਲ, ਉਹ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੇ ਉੱਥੇ ਮਤਲਬ ਕਹਿਣ ਦਾ ਹੈ ਕਿ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਜਿਹੜਾ ਸ਼ੌਕ ਤੇ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਖਿਆਲ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੇ ਸੋਚਿਆ ਵੀ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਵਿਹਲੇ ਬੈਠੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਦੇ ਦਿੰਦੇ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਦਿੱਤੀ ਵੀ ਆ ਤੁਸੀਂ ਉੱਥੇ ਜਿਹੜੇ ਸਾਜ਼ ਵੱਜਣੇ ਨੇ, ਗਾਣੇ ਸ਼ਾਣੇ ਵੱਜਣੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਤੁਸੀਂ ਗੱਲਬਾਤ ਤੁਹਾਡੀ ਚੱਲਣੀ ਹੈ। ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਫਿਰ ਗਾਣੇ ਸਾਰੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਜਿਹੜੇ ਉੱਥੇ ਵਜਵਾਏ ਨੇ। ਵੀ ਉੱਥੇ ਉਹ ਸਾਰੇ ਗਾਣੇ ਉਹਨਾਂ ਦੱਸੇ ਨੇ ਕਿ ਫਲਾਂ ਨਹਿਰ ਵਾਲੇ ਪੁਲ ਤੇ ਫਲਾਨਾ। ਤੇ ਇਹ ਮੇਰਾ ਖਿਆਲ ਵੈਸੇ ਬਿਹਤਰ ਕੀਤਾ। ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਖਬਰ ਆਈ ਸੀ ਕਿ ਉੱਥੇ ਜਾਤੀ ਉਮਰੇ ਜਿਹੜੇ ਟਰੈਕਟਰ ਖਰਾਬ ਹੋਏ, ਉਹਨਾਂ ਦੇ ਬਿੱਲ ਸ਼ਾਇਦ ਕਿਸੇ ਨੇ ਜ਼ਿਆਦਾ ਪਾ ਦਿੱਤੇ। ਜਿਹੜੇ ਇਹਨਾਂ ਦੇ ਟਰੈਕਟਰ ਸਨ ਉਹ ਠੀਕ ਕਰਵਾਏ ਤੇ ਉਹਦੇ ਬਿੱਲ ਸ਼ਾਇਦ ਕਿਸੇ ਨੇ ਬਹੁਤੇ ਚਾਰਜ ਕਰ ਦਿੱਤੇ। ਉਹ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇੱਕ ਕਮੇਟੀ ਬਣਾ ਕੇ ਦਿੱਤੀ ਸੀ, ਉਹਦੀ ਉਹ ਸਰਬਰਾਹੀ ਕਰ ਰਹੇ ਸਨ ਵੀ ਉਹ ਟਰੈਕਟਰਾਂ ਦੇ ਬਿੱਲ ਕਿਉਂ ਬਹੁਤੇ, ਉਹਦੇ 1-2 ਟਰੈਕਟਰ ਹੋਣਗੇ ਉੱਥੇ ਚੱਲਦੇ ਹੋਣਗੇ। ਤੇ ਹੁਣ ਇਹ ਵੀ ਕੰਮ ਠੀਕ ਦਿੱਤਾ ਉਹਨਾਂ ਨੂੰ, ਇਹ ਗਾਣੇ ਸ਼ਾਣੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵਜਵਾਉਣੇ ਨੇ, ਧਾਮਾ ਕਿੰਨਾ ਵੱਜੇਗਾ, ਢੋਲਕੀ ਕਿੰਨੀ ਵੱਜੇਗੀ, ਸਿਤਾਰ ਕਿੱਥੇ ਵੱਜੇਗਾ, ये सारियाँ शावां मियाँ साहब वेखेंगे। जिम्मेदारी वैसे ठीक लाई जी। मेरे साथ इस सेगमेंट में मौजूद हैं सीनियर स्टाफ रिपोर्टर फसीउल्लाह और गुफ्तगू का लेकिन मैं शहजाद हुसैन भट्ट साहब आपसे करना चाहती हूँ क्योंकि आपने वो खबरें दी जिनकी तस्दीक हुई। जोन सी बातें आपने बताई थी इवेंट के हवाले से, ड्रेस के बारे में आपने बताया था कि वो HSY का है, वो वहीं से था। उसके अलावा आपने मेन्यू की बात की, वो भी ठीक हो गई। तो हर बात जो आप हमसे करते रहे वो ठीक थी, लेकिन एक जगह आकर आपकी खबर बाउंस कर गई थी भट्ट साहब। अरे कौन सी खबर मुनीज़े, कौन सी बाउंस की है? आपने कहा था कि जो निकाह ख्वाह है वो बाहर से आएगी। बिल्कुल मैंने कहा था, मैं तस्लीम करता हूँ। जुमे के रोज़ प्रोग्राम में हमने जो बात की थी कि जनाब तेल मेहंदी पर ये साहब गुनगुनाएंगे, वो ही शाह साहब गुनगुनाए। उसके बाद हमने आपको बाकी डिटेल, मौलवी साहब की जो बात मैंने की थी कि बाहर की इंटरनेशनल कंट्री से आएंगे, वो मैंने दानिस्ता, मुझे पता था उस वक्त भी, वो इराक से आ रहे हैं, बगदाद। अच्छा, नाम मैंने उनका जानबूझ के नहीं लिया था। अब भी जो मुख्तलिफ चैनल्स पर कह रहे हैं कि निकाह ख्वाह गड़ी शॉ मस्जिद से तशरीफ़ लाए और ये सारी निकाह, भाई निकाह जो रजिस्ट्रेशन होनी है वो पाकिस्तान में मकीम शख्स जो होगा वो करेगा। रजिस्ट्रेशन निकाह की कॉपी दी जाएगी। अच्छा, निकाह जो पढ़ाया गया, जो तलावत की गई, अभी फसी भी मौजूद था, फसी से भी बात इस टॉपिक पे कर लेते हैं कि वो सैयद अब्दुल कादर जिलानी के गद्दी नशीन इराक से जो आए, उन्होंने बज़ाब्ता निकाह पढ़ाया। क्यों फसी साहब, मैं गलत तो नहीं था? वैसे तीन निकाह खान थे ना? नहीं, 3 निकाह खान तो एक ही था, लेकिन उसकी जो फॉर्मेलिटी पूरी करने के लिए वहाँ पर 2 लोग और मौजूद थे। जो मेन शेख साहब ने खुसूसी दावत पर इराक से बुलाया था, जिनका नाम जो है वो अफीफुद्दीन जिलानी है, जो कि सजादा नशीं हैं शेख अब्दुल कादिर जिलानी मज़ार के, जो कि खुसूसी तौर पर शेख रुल असगर की दावत के ऊपर इराक से जो है आए थे। लेकिन जो निकाह का प्रोसेस था वो इस तरह 3 मरहलों में जो है वो उसको अंजाम दिया गया। पहले मरहले में ये देखा गया कि जो है हज़रत सुल्तान बाऊ का कलाम पेश किया। हैदराबाद के एक सूफ़ी बुज़ुर्ग थे, उन्होंने, जिनका नाम हाफिज़ ग़ुलाम मोहम्मद महू कादरी जो है, उन्होंने जो है पहले हज़रत सुल्तान बाऊ का कलाम पेश किया। उसके बाद बाकायदा तौर पर जो इराक से शख्सियत तशरीफ़ लाई, उन्होंने निकाह का बाकायदा आगाज़ किया और निकाह का जो है वो सारा कलाम पढ़ा। उसके बाद जो इजाज़त लेने का प्रोसेस था वो मकामी, क्योंकि ऑब्वियसली जो बगदाद या इराक से जो आए थे उन्होंने यहाँ पर उसको रजिस्टर नहीं करना था, जैसा कि भट्ट साहब ने भी यहाँ पर जिक्र किया। जो रजिस्ट्रेशन प्रोसेस है वो पाकिस्तान के कानून के मुताबिक होनी थी और उसको अमल देने के लिए बाकायदा तौर पर इजाज़त जो है वो मौलाना रागिब नईमी, जो कि जामिया नीमिया से ताल्लुक़ रखते हैं, उन्होंने उसकी इजाज़त ली दूल्हा और दुल्हन से और उसको बाकायदा तौर पर जो है वो रजिस्टर किया गया। तो यूँ ये सारा मरला जो था वो निकाह का मुकम्मल हुआ। लेकिन बात इतनी है कि उन लोगों का क्या बनेगा जिनको एक भी निकाह ख्वाह नसीब नहीं हुआ। शहजाद हुसैन भट्ट साहब, आप देखें इधर 3 मौजूद थे। यही तो वो कंफ्यूजन है जिसकी वजह से लोग परेशान हो गए हैं कि यार असल में निकाह किसने पढ़ाया था। नहीं, मैं उसका जवाब दे देता हूँ। देखें, 3 हो या 10 हो ये बात नहीं है। बात ये है कि जो इजाज़त ली गई वो मौलाना राग़िब नईमी साहब ने निकाह की बज़ाब्ता लड़की और लड़के से इजाज़त लेकर, क्योंकि जारी निकाह नामा जो करना है वो मौलाना राग़िब नईमी गड़ी शॉ वाले साहब ने करना है और रजिस्ट्रेशन की अथॉरिटी भी पाकिस्तान में मकीम है, वो रख सकते हैं। अब जो बाहर से बुजुर्ग आए हैं वो आकर खुतबा निकाह देंगे,
وہ تلاوت کریں گے, وہ جناب دلہن کی رضامندی مولانا راغب نعیمی لیں گے, لیکن عربی تلاوت, دعائیہ کلمات, یہ ساری پروسیس جو ہے یہ بغداد سے جو صاحب تشریف لائے انہوں نے دیا ہے. لہٰذا نکاح میں اب بھی اپنے موقع پہ سٹینڈ کرتا ہوں, بغداد سے جو صاحب تشریف لائے ہیں انہوں نے ہی نکاح کی رسم ادا کی ہے. ٹھیک ہے, میں بھی آپ کی بات سے اتفاق کرنا چاہوں گی, لیکن رجسٹریشن کا عمل ایک اور ہوتا ہے, اس کے لیے جو دیگر نکاح خواہ موجود تھے انہوں نے فارمیلٹیز ادا کی. لیکن بٹ صاحب آپ بھی کھانے پینے کے شوقین ہیں, تو کیوں نہ ہم فصیح سے مینیو کی بات پوچھ لیں کہ آج کے مینیو میں کیا تھا. میں نے سنا ہے کہ مچھلی منگوائی گئی تھی جو سردیوں کی سوغات ہے, اور اس کا ٹھیکہ ہی اگر کہا جائے تو میں غلط نہیں ہوں گی. بٹ صاحب جاننا چاہیں گے کس کے پاس ہے؟ اور روٹی پانی جڑی ہے تیل مہندی پہ بتائے نا بھائی, میں نے تو کہا تھا 1 ڈش پارٹی ہوگی. نہیں بظاہر میں موقع پہ قائم ہوں. 1 ڈش جو کل کی پارٹی تھی وہ تو مکمل 1 ڈش پارٹی تھی نا, اس میں تو آپ صرف کہہ سکتے ہیں کہ میٹھے میں 2 حلوے ہم نے دیکھے, لیکن آج تھوڑا مینیو چینج دیکھا گیا ہے. چونکہ جاتی عمرہ کے اندر یہ تقریب تھی تو آج مختلف جو کھانے تھے وہ آج پکوان تیار کیے گئے تھے. اگر کل کی بات کی جائے تو کل ایک خصوصی جو خبر ہے وہ یہ دیکھنے میں آئی کہ میاں نواز شریف شادی کے کھانے نارملی نہیں کھاتے, تو کل شیخ الاصغر صاحب گھر سے آلو گوشت بنوا کر جو ہے بارات میں لے کے آئے تھے. خصوصی طور پر شادی کے مینیو سے میاں نواز شریف نے کل کھانا نہیں کھایا. کل اسپیشلی ان کے لیے آلو گوشت جو ہے وہ شیخ الاصغر صاحب نے اپنے گھر پر تیار کروایا تھا جو لے کے آئے. آج جو ہے آج کا مینیو تھوڑا ڈیفرنٹ دیکھا گیا. آج بالکل جو ہے وہ دیسی مرغے کا سالن آج تیار کروایا گیا. روایتی طور پر دیکھا جاتا ہے کہ صرف جو مٹن کا قورمہ ہوتا ہے وہی ایسی بڑی جو شادیاں اس میں مین ڈش کے طور پر کنسیڈر کیا جاتا ہے, لیکن آج فصیح میں بہت حیرت میں مبتلا ہوں. شہزاد حسین بٹ صاحب یہ کیسے ہو سکتا ہے کہ جو کھانا سب کے لیے بنا ہے وہ میاں محمد نواز شریف نے نہیں کھایا؟ میں جواب دیتا ہوں. بالکل ٹھیک, فصیح ٹھیک کہہ رہا ہے, لیکن تھوڑا کھول نہیں رہا بات کو. دیکھیں ان کے سمدھی ان کے لیے گوال منڈی سے باقر خانیوں کا ایک بڑا ٹوکرا لے کے آئے, جسے فیونیا کہتے ہیں. ٹھیک ہے, نہیں جی نہیں, باقر خانیاں سبز چاہ دے وچ پان والیاں, تو وہ والی بھی اسی میں سبز چاہ, وہ فیونیاں اور ہے نا دودھ وچ پائی دیاں نے. باقر خانیوں کا ایک بڑا ٹوکرا لے کے آئے گوال منڈا. میاں محمد نواز شریف کی پہلے رہائش گاہ بھی تھی, اس کے ساتھ جناب فیکا دودھ والا ہے, اس کے ساتھ وہ دکان ہے, اور دیسی گھی میں وہ باقر خانیاں تلی جاتی ہے. اب اسی طرح روہیل اصغر اگر یہ فرما رہے ہیں کہ گوشت لے کے آئے, کوئی کچھ لے کر آئے, یہ محبت کی نشانی ہے اور وہاں رواج ہے, وہاں سارا دن لوگ کھاتے رہتے ہیں ماشاءاللہ. اچھا, کوئی کچھ لے آیا کچھ لے آیا, پیار دی محبتہ نے. جب نواز شریف صاحب کے من پسند کھانے ان کے لیے وہاں پر ارینج کیے گئے, گھر سے پکوا کر لائے گئے, تو پھر ایسا کیوں ہوا کہ انہوں نے کہا میں چلنا, تسی آنا تھے آؤ؟ وہ کیا معاملہ ہے؟ وہ اس کی خبر ہے کسی کے پاس کہ وہ ناراض ہو گئے تھے؟ ارے نہیں, بالکل نہیں, یہ غلط خبر ہے, یہ لوگوں نے پھیلائی ہے, ان کا نام نہ لو. بات یہ ہے باہر بیٹھے مقیم جی وہ کہہ رہے ہیں, لندن میں بیٹھ کر ایک ہمارا دوست ہے, اللہ معافی, ویسے دوست کا معافی معذرت چاہتا ہوں, دوست نہیں ہے پاکستانی ہے, وہ کہتا ہے, میں استغفر اللہ بول دیا میں نے, وہ کہتا ہے اور جی کارڈ دے اتے کیپٹن صفدر دا نام نہیں لکھیا ہوا, کیپٹن صفدر کو بلایا نہیں گیا, اس کا کوئی ذکر نہیں. او بھائی عقل کے اندھے, اس کے کارڈ کے اوپر مریم نواز کا نام نہیں ہے, وہ کارڈ ہے میاں محمد نواز شریف اور کلثوم نواز جو مرحومہ تھی ان کی طرف سے ان کی بیٹی کے بیٹے کی شادی ہو رہی ہے. کیپٹن صفدر کا نام کتوں بھی چاہ جانا سی, اس پہ رونا رول ہے لندن بیٹھ کر. اسی طرح جو آپ فرما رہی ہیں بات, منیزہ بات سیدھی سی ہے کہ یہ جو ماحول ہے نا وہاں کا, یہ ایک خاندانی سا پرانے دور دا وقت ہے نا کہ جی دادے دا کارڈ دوتے نہ آئے گا, ہاں جی, اسی طرح کا اسٹائل ہے یہ. لیکن فصیح آپ کے پاس ہے کوئی بٹ صاحب سے کانٹرڈکٹ کرتی ہوئی سٹیٹمنٹ اس کے اوپر کہ وہ ناراض ہوئے تھے یا نہیں, یا آپ کی اپنی کوئی اور رائے؟ نہیں, وہ ناراض نہیں ہوئے تھے, وہ بنیادی طور پر یہ کہہ رہے تھے کہ جلدی کرو دیر نہ ہو جائے. تو کیونکہ 2 بجے جو ہے وہ بارات نے پہنچنا تھا کل, جو لیک سٹی کے اندر مقام تھا بارات کا, تو اس کے لیے وہ تھوڑا ٹائم سے پہلے گاڑی کے قریب آ کے کھڑے ہو گئے تھے, اور وہ باقیوں کو یہ کہنا چاہ رہے تھے کہ جلدی سے تیاری کو مکمل کریں تاکہ جو ہے وہ بارات کے لیے روانہ ہوا جا سکے. تو بنیادی طور پر اس کو جو ہے وہ اینگلنگ کی گئی. ناظرین گرامیوں, تو اس شادی میں سب سے زیادہ خوبصورت ہماری وزیر اعلیٰ اور جنید صفدر کی ماں مریم نواز نظر آ رہی تھی, مگر مریم اور زیب بھی اپنی ڈریسنگ کی وجہ سے تمام مہمانوں کی تقریب کا سبب بنی. جنید صفدر جو اس وقت دوسری بار شادی کی بندر میں بن چکے ہیں, یہ ان کی دوسری شادی ہے, جبکہ پہلی شادی کے بارے میں آپ سب لوگ جانتے ہی ہوں گے. جنید صفدر کی شادی میں بہت سی اہم شخصیات نے شرکت کی اور انتہائی مہنگے تحائف بھی دیے. ظاہر ہے یہ شادی کسی عام شخص کی نہیں تھی بلکہ وزیر اعظم شہباز شریف اور وزیر اعلیٰ مریم نواز کے گھر سے تھی. لہٰذا آپ اس پر سے کوئی رائے دینا چاہیں تو کمنٹ سیکشن
दे सकते हैं। थैंक यू फॉर वॉचिंग। अल्लाह हाफिज़।